نحمد اللہ العلی العظیم ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سأل سائل بعذاب واقع سبحان اللہ للکافرین لیس له دافع لما کان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بغدیر خم فنادى بالناس فاجتمعوا فأخذ بید علی بن ابی طالب رضی اللہ تعالی سبحان اللہ فقال من كنت مولاه فعلی مولاه بے شک فشاع ذلك فطار في البلاد فبلغ ذلك الحرس بن النعمان القهري فأتى النبي صلى الله تعالى عليه وآله وسلم فنزل عن ناقته فأناخها وعقلها ثم أتى رسول الله صلى الله عليه وآله وسلم وهو في ملأ من أصحابه فقال يا رسول الله صلى الله عليه وسلم أمرتنا أن نشهد أن لا إله إلا الله وأنك رسول الله قبلناه منك امرتنا ان نصلي خمسا قبلناه منك امرت ان نصوم امرتنا ان نصوم شهرا قبلناه منك امرتنا بالحج قبلناه منك الى آخره ثم رفعت ضبع ابن عمك ففضلته علينا وقلت من كنت مولاه فهذا علي مولاه سبحان اللہ فہذا منک ام من اللہ تعالی فقال واللہ لا الہ الا ہو ھذا ھو من اللہ تعالی الى آخرہ للکافرین لیس لہ دافع من اللہ ذی المعارج تعرج الملائکۃ والروح الیہ فی یوم کان مقدارہ 50,000 سنہ فاصبر صبرا جمیلا انہ یرونہ بعیدا ونراہ قریبا یوم تکون السماء کالمہل وتكون الجبال كالعهن ولا يسأل حميم حميما يبصرونهم يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه وصاحبته وأخيه وفصيلته التي تؤويه ومن في الأرض جميعا إلى آخره صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما تمام احباب پڑھنے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک واصحابک واہل بیتک یا سیدی یا راحت العاشقین۔ مجھے قبلہ جی نے حکم دیا اور آپ حضرات کا بھی دل ہوگا تو انشاءاللہ میں اللہ کے کلام کی تلاوت سے اپنی گفتگو کا آغاز کرتا ہوں اور اپنے بھائی سونڈ والے سے کہوں گا تھوڑی آواز اگر آپ ہو سکے تو آواز کھول دیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والسماء بنيناها بأيد وإنا لموسعون والأرض فرشناها فنعم الماهدون ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون ففروا إلى الله إني لكم منه نذير مبين ولا
لا تجعلوا مع الله إلها آخر إني لكم منه نذير مبين كذلك ما أتى الذين من قبلهم من رسول إلا قالوا ساحر أو مجنون بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا آمنت بالله صدق الله العلي العظيم سبحان الله ما شاء الله ما شاء الله السلام علیکم.